عليڪم جيئن ته توهان ڏسي رهيا آهيو اڄ اسان عيدگاهه آياسي اسان وياسي پئي پهرين راڻي باغ انفارچونيٽلي راڻي باغ بند هو ته اسان اڄ عيدگاهه آيا اتي ولاگ ڪرڻ مون سان گڏ منهنجو دوست ڪامران مستوئي آهي ۽ توهان عيدگاهه جو هي لڪ ڏسي سگهو ٿا تمام بهتر آهي. تي مون سان گڏ منهنجو دوست ڪامران مستوئي آهي ۽ عيدگاهه هڪ سٺي پليس آهي هتي ٽڪ ٽاڪرن جي لاء ۽ حيدرآباد جا سڄي هتي عيد جي نماز هتي ٿيندي آهي ۽ اڄ اسان هتي آيا آهيون عيدگاهه تي پنهنجو ولاگ ڀرڻ توهان ولاگ ڏسي سگهو ٿا ۽ ڪيترو نه خوبصورت ٺهيل آهي عيدگاهه ۽ هن جو ويو توهان ڏسو ڪيترو نه يقين ڀلو آهي ڪامران. جيو مرزا. I wouldn't change a thing, 'cause in the story of our lives, the best of times through colored glass. Time rolls on enough to let me move on past, but every little now and then it creeps on back to shape my smile. جيئن ته ائين عيدگاهه تي رائونڊ ڏيندي ڏيندي گهمندي گهمندي اسان کي پنهنجو هڪڙو دوست ملي ويو آهي پراڻو توهان ان سان ملو عبدالحق ڦلپوٽو صاحب. هي آ اسان جو پرين پيارو دوست عبدالحق ڦلپوٽو. عبدالحق ڇا حال آ؟ سائين خير امن دعا قرار تان ڏيو حال احوال خير لڳو پيو آ. دعا لڳي پيا ڏيو حال احوال ڪٿي پيا گهمندا هئو اڄ توهان اسان کي هتي مليا آهو. ها سائين اصل ۾ مان هينئر آفيس کان نڪتو هيم وڃان پيو گهر. اڇا. ته رستي سان هتان ئي ويندو آهيان مان ڄامشوري ويندو آهيان اصل ۾ منهنجي آفيس آهي هتي زيبيسٽ ۾ مان ڪم ڪندو آهيان. جي جي. اها آٽو بان تي آهي نه هتان اڄ وڃان پيو مان ته توهان کي ڏٺو سامهون. ها واه واه. پوء ان جي ڪري مان چيم ڀلا سنگت بيٺي آ ٿورو جيڪو آ نه دعا سلام سنگت سان ڪري اچون. واه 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 واه. پوء ان جي ڪري مان هيٺ لهي آيم توهان سان مليم. جيو جيو توهان سان جيو. ملي ڏاڍي خوشي ٿي ٻيو واه خير واه امن واه واه دعا زبردست قرار. سنگت اهو آ عبدالحق ڦلپوٽو اسان جو پرين پيارو دوست. عبدالحق ڏيو حال احوال ڀلا اي اڄ ڀلا ميلو لڳو پيو آ جمعي جو ڏينهن آ. هي سائين جيڪو آ نه اصل ۾ ڳالهه اها آهي ته ٽڪ ٽاڪ سوشل ميڊيا تي جيڪو آ نه هيڏانهن هوڏانهن ڏاڍو ڇايو پيو آ ۽ ڇوڪرا هي سڀ توهان ڏسو ٿا نوجوان سڀ شام جو جيڪو آ نه سڀ گهران نڪري اچن ٿا صرف ٽڪ ٽاڪ ٺاهڻ لاء ۽ هي پنهنجي جيڪو آ نه گهر وارن جا ڪافي سارا پيسا خرچ ڪرائن آئي فون وٺن هي هو ڪن صرف انهي ٽڪ ٽاڪ جي پويان نه. وڏي عيش آهي نه. ها. سنگت فائنلي اسان عيدگاهه آياسين ۽ ولاگ ڀريوسين عبدالحق اسان سان گڏ آهي ۽ اسان جو جيڪو دوست هيو ڪامران مستوئي اهو هليو ويو گهر پنهنجي طرف ۽ اسان وڃي رهيا آهيون هينئر هوٽل تي وينداسين چانهه وانهه پيئنداسين ۽ ڏسي سگهو ٿا عيدگاهه تي ڪيتريون بائيڪس آهن جيڪي آيا آهن پنهنجون ٽڪ ٽاڪ ٺاهڻ عبدالحق هلون ها. ها سائين بلڪل عيد جي ڏينهن به ايتري رش ڪون ٿيندي آهي عيدگاهه تي نماز تي به ڪون ٿيندي آهي ايتري رش. ها هلون ها. ٺيڪ آ سنگت. سنگت هن وقت اسان قاسم آباد سنڌ ڊيرا هوٽل تي ويٺا آهيون جتي ٿڪجي آيا آهيون چانهه پي رهيا آهيون مون سان گڏ سنگت هي عبدالحق ڦلپوٽو ويٺو آهي چانهه پي رهيو آهي ٿڪجي آيو آهي سنگت چانهه پيو. سر مهرباني وڏي قرب سان ئي پئي آهي مکيون يار ڏاڍيون تنگ ٿيون ڪن عبدالحق. ها يار. مان سوچيو هو ته هينئر گهر وڃي ڪري آرام ڪندم پر گهر وڃڻ ساڻ ئي منهنجو ڀاء مير مدثر لاشاري ان ضد ڪيو مون کي وٺي هل جهولن تي ۽ هن کي وٺي آيو آهيان هتي جهولن تي هن کي جهولو کارائي رهيو آهيان مزو اچي پيو نه ٻڌاء هن کي ڇو ڏاڍو مزو اچي پيو. ڏاڍو مزو اچي پيو. ها نه ٻئي ۾ وجهون ٽوڪن ڪهڙي ۾ وجهون. سنگت هي آهي ڪڊس ورلڊ ٻارن جي دنيا. I was wrong.